میں ہاں سیف اللہ بزدار۔ میݙا چینل ہے سیف اللہ بزدار۔ اینکوں تساں مہربانی کرائے سبسکرائب آہدن تے نالے مطلب اے ݙوجھا گھنٹی والا بٹن ہے تے ایندے وچ تہاکوں معلوماتی ٻہوں سارے چیزاں مل ویسن۔ اڄ میں ڳالھ کریندا پیاں زندہ پیر دے بارے وچ۔ زندہ پیر ہے کیا؟ بحیثیت پیر لوک اینکوں شفا کیویں ملدے؟ ایندا تاریخی بیک گراؤنڈ کیا ہے؟ ایندی اہمیت کیا ہے؟ ایندی سچائی کیا ہے؟ ایندے وچ لوکاں کوں فیض کیویں ملدا ہے؟ اقرار واقعی فیض ملدا پئے؟ کیویں ملدا پئے؟ جیڑھے پیریں کوں نہیں منیندے، او وی میݙے جیڑھے ڳالھ ہن، انہاں دے اتے قائل تھی ویسن۔ مذہبی حوالے کنوں علاوہ ایندا اپݨا ہک زندہ پیر دا اپݨا ہک بیک گراؤنڈ ہے، جیڑھا ہر بندہ ایں چیز کوں، اگر گفتگو ساری سݨ گھنسی تے او سمجھݨ دی کوشش کریسی۔ میں زندہ پیر کوں ایں صورت وچ، اے میرا ٹوٹلی ذاتی تجزیہ ہے۔ میں زندہ پیر کوں مذہبی حوالے کنوں علاوہ، کائنات دے جیویں باقی چیزاں ہن، جیویں اتھاں ایں کرۂ ارض دے اتے زندگی ہے، جیویں ضرورت دی ہر شے موقع دے حساب نال ملدے۔ مثال طور تے سمندر ہے، آکسیجن ہے، ہوا ہے، بارش ہے، برف باری ہے، دریا ہن، ایویں سورج دی روشنی ہے، رات ہے، ݙینہہ ہے، سیالا ہے، اُنہالا ہے، مختلف چیزاں، فروٹ ہن، سبزی ہن، جیڑھے اپݨے حساب نال، اپݨے موسم دے لحاظ نال پکدن۔ انسان ہے، اوندا قوت مدافعت ہے، ہک مدافعت دا بڑا نظام ہے ہک۔ باقی سارے، ٻہوں سارے مخلوقات ہن۔ انڈائریکٹ اے سارے کٹھے تھی کے زندگی دا نظام بݨیندن۔ بھاویں سمندری مخلوق ہے، بھاویں دنیا دے اتے ہے، بھاویں مٹی دے وچ مخلوق ہن پئے۔ اس پھل فروٹ، سبزہ، برف، پاݨی، اے مل کے، سارے کٹھے تھی کے ہک ٻئے دے زندگی کوں دوام بخشن۔ ایں صورت دے وچ، میں ایں حوالے دے نال زندہ پیر کوں ݙیکھدا پیاں۔ میرا کافی عرصے کنوں ایں زندہ پیر دی تحقیق ہے اور میں زندہ پیر دے اتھاں ونڄݨ دے نال کوئی شفایاب تھیوݨ دا بالکل قائل ہاں۔ او کیویں؟ او ایں صورت دے وچ کہ او اتھاں ونڄ کے تہاݙی قوت مدافعت وچ تبدیلی آسی۔ تہاݙی قوت مدافعت کوں بحال کرݨ واسطے، تبدیل کرݨ واسطے، بہتر کرݨ واسطے مختلف چیزاں ہن۔ او سارے کٹھے تھی کے تساں زندہ پیر آندے ہو، سیر کریندے ہو، زیارت کریندے ہو، جیویں آندے ہو، تساں واپس جو لڳے ویسو، تہاݙی قوت مدافعت تبدیل تھی ویسی۔ اوں دے نال تہاݙی صحت دے وچ وی تبدیلیاں آ ویسن اور بہتر تبدیلیاں آ ویسن۔ مثال دے طور تے گرم پاݨی دا چشمہ ہے۔ اتھاں دھاوݨ دا طریقہ اے ہے کہ عام ہک زمانے کنوں لوک آندن، او دھاندے ایویں ہن کہ اتھاں دھاں کے ٻئے کپڑے وٹاوݨے پوندن، زیادہ تر لوک ایویں کریندن۔ یا انہیں کپڑے نال، تریمتیں آندن، غریب لوک ہن تاں انہیں کپڑے نال دھاندن، تے ولا اوہے کپڑے دے جو گرم جیڑھے پاݨی نال دھاندن تاں او جراثیم ظاہر ہے او مر ویندن۔ تے کوئی کہیں قسم دی کوئی وی بیماری ہے، اچھا، یا ٻئے کپڑے پا گھندن، یا جوان ہن ٻئے کپڑے پیندن۔ بہرحال اے تاں ہک چیز تھی ڳیا۔ اوں پاݨی دے وچ سلفر موجود ہے، جیویں مطلب اے سلفر موجود ہے یا فلان کوئی شے، ہک وی تاں کہیں شے، ہک توازن نال جیویں زمین دے وچ زندگی دا نظام قائم ہے، ہوں توازن نال کہیں ہستی نے اے چیزاں وی اتھاں شامل کر ݙتن۔ ایندے وچ زیادہ بحث دی ضرورت کائے نہیں۔ کائنات دی زندگی پوری ہک ایں قسم دی کوئی شے ہے کہ جیندے ہر چیز پوری کرݨ والا کوئی ہے، یا کوئی منے یا نہ منے، او چیزاں ہن۔ اے تاں ہک پہلو تھی ڳیا۔ ݙوجھی ڳالھ ہے کہ لوگ علاقے کنوں ٹردن، پہلے پراݨے زمانے وچ کچاویاں چ آندے ہن، اٹھ کچاوے ہن تے اے جناب، انہیں دا سفر تہاکوں پتہ ہے سئیں، پورا انسان کھڑک ویندا ہے۔ تے اوندے نال وی قوت مدافعت وچ تبدیلی آ ویندے۔ آب و ہوا وچ فرق ہے، بندہ ٹردے کافی سارا، بھاویں اٹھاں دے، انہیں دے کچاویاں تے لوک آندے ہن، تاں وی تاں کتھائیں ٹردے وی ہن۔ او کچاوے تے سفر کرݨ وی تاں کوئی آسان کائنی۔ ہݨ ٹرالیاں تے لوک آندن۔ ولا اتے ویندن جتھاں غار نشان ہے، اتھاں پہنچݨ وی ٻہوں وݙے محنت دا کم ہے، ٻہوں وݙے جوش جذبے دا کم ہے۔ اچھا، اتھاں تک ویندے تے زیارت، اتھاں نشانیاں ݙیکھݨ، ولا اتھوں کنے واپس چکر لاوݨ۔ اتھاں پہاڑ دی چوٹی تے ایویں سمجھ کے اتھاں آکسیجن بہترین ملدے، ہک پرفضا مقام وی ہے۔ دنیا دور دور، ٻنی، دریا تہاکوں دوروں دوروں تک تہاکوں نظر آ ویندے۔ اتھاں زندہ پیر کنوں اتے تساں پہاڑ توں جے ݙیکھسو، ایویں پتہ لڳدے کہ بھئی اے بندہ اتھاں پہاڑ تے چڑھ ویسی تے بندہ ہتھ لیسی، اسمان کوں ہتھ لیسی۔ ایں ٹائپ دے ٻہوں وݙا اچا پہاڑ ہے۔ اچھا، اتھوں کنے ولا لہہ آیا، ولا اے سارا اے سفر، اے تکلیف دہ حساب کتاب، اے پاݨی تے مشکل، ہک ݙو ݙیہاڑے، پراݨے زمانے تے ݙو ترے ݙیہاڑے لڳدے ہن آوݨ ونڄݨ تے۔ ولا اے لوک کیا کریندے ہن، سخی سرور وی کجھ لوک ویندے ہن، ٻئے وی اتھاں ہن، عادل پیر زیارت اتھاں ہی ویندے ہن۔ بہرحال میں اے سمجھینداں کہ اتھاں قوت مدافعت آدمی دا او ٻہوں زیادہ تبدیل تھی ویندے۔ اوندے وچ لوک پتہ کیا، زیادہ تر لوک آہدے ہن کہ بھئی ٻچیاں تھیندے ہن تے اللہ پاک پتر ݙے ݙیوے۔ اے وی ممکن ہے کہ او قوت مدافعت وچ تبدیلی، ایں قسم دی تبدیلی وی پیدا کرݨ دا وی بندہ کوں یقین کر سڳو، ایویں تھیندا وی ہے۔ اچھا، ایویں او جیڑھا گرم پاݨی ہے، اوندے جانوراں دا الگ ہے، تریمتیں تے جوانیں دے الگ الگ جائیں ہن۔ اتھاں بالکل بندہ کافی سارا او اپݨے جیڑھے بیماریاں ہن، انہیں دے جراثیماں کنوں بندہ ولا محفوظ تھی ویندے ہک واری۔ ولا محل ہے، زیارت ہے، اے سارے چیزاں جیڑھیاں ہن نا، مل ملا کے انسان، ݙوجھی ڳالھ ہے کہ انسان کوں ہک خوشی وی محسوس تھیندے، نواں علاقہ بندہ ݙیہدے۔ تے اے ساریاں چیزاں مل کے انسان دی قوت مدافعت وچ اضافہ کریندے پئن۔ کوئی بندہ پیریں کوں منے یا نہ منے، اوں ہستی کوں تاں منیندا پئے جیڑھا زندگی کوں قائم کیتی پئے۔ جیڑھے گرمیاں دے وچ امب پکدن تے گرمیاں دے وچ انہاں دی ضرورت ہے۔ نبو وغیرہ ایں قسم کوئی وی ہے چیز، او پکدے ہوں ویلے، ہوں ویلے انسان کوں ہوں موسم تے اوندی ضرورت ہوندی ہے۔ اوں موسم وچ او چیز انسان کوں ملدے۔ ڈاکٹر وی تے اے آہدن، کئی دفعہ میݙا ایویں ڈاکٹر نال کݙاہیں کہیں ڳالھ، کہیں مریض دے حوالے نال ڳالھ تھئے، او اے آہدن کہ اساں جیڑھی دوائی ݙیندے ہیں، دوائی اتنا کجھ اثر کریندے کہ آدمی کوں تھوڑا جیہا آسرا ݙیندے اوندے قوت مدافعت کوں۔ صحت مند انسان کوں اوندا اپݨا قوت مدافعت کریندے۔ اساں تے صرف دوائی ݙیندے ہیں کہ بھئی تھوڑا جیہا ایویں آسرا ݙیوݨ کیتے، اوندا اپݨا قوت مدافعت ولا بحال تھیوے تے ولا زندگی اوں اپݨے پہلے آلی پوزیشن تے آ ونڄے۔ تے زندہ پیر وی ایں قسم، ایں حوالے نال، ایں طریقے نال میں بالکل میں قائل ہاں کہ او جیڑھا نظام پورا دنیا دا قائم ہے، اوں نظام دے وچ اتھاں وی ٻہوں ساریاں چیزاں ہن ایہو جیہاں کہ انسان کوں اوندی زندگی کوں تبدیل کرݨ واسطے ذہنی طور تے بیماریاں دے حوالے نال اونکوں ٻہوں سارے چیزاں دا مشاہدہ وی تھی ویندے، شعور دے وچ وی اوندے وچ اضافہ تھی ویندے، ٻہوں لوکاں نال اوندی ملاقات وی تھی ویندے، نویں نویں اتھاں درخت ہن، ٻوٹیاں ہن، اے پہاڑ ہن، تے او ساری چیزاں مل کے نا انسان دی او صحت، اوندی خوشی، او ساریاں چیزاں مل کے اونکوں فائدہ ݙیندن۔ تے میں ایں ڳالھ کوں بالکل دل دے نال منینداں اور یقین کرینداں۔ اور اے جیڑھے میں ڳالھیں کریندا پیا، اچھا، اے جیڑھے لوگ پراݨے تجزیے کریندن، دیگ پکدا پیا ہے تے فلان ہے، ڈھینگ ہے، اے سارے مفروضے ہن۔ میݙے حساب نال اے سارے، منبع گرم پاݨی دا چشمہ ہے۔ گرم پاݨی دے چشمے واسطے لوک آندے ہن، اوں کنوں بعد انہاں نے محل، کہیں کوں صحت مل ڳئے تے انہاں نے او محل بݨائے، جینکوں اپݨا اے آہدن، محل وی آہدن۔ تے اتھاں نشانیاں ہر ہر مذہب مسلک دے لوک اپݨے اتھاں رکھدا رہ ڳئے۔ تے مین جیڑھا منبع ہے، او پاݨی ہے، گرم چشمے دا پاݨی ہے۔ ٻہوں ٻہوں مہربانی۔